بیا روینو دل چداں، بیا روینو دل چداں، نوکیں شاہرو میں تگے، میں ادا بیتنا گزر اودا بلکہ شرترند، عرض گواران تمکنا درد ماراں غم کنا، من سہیگ و دل سہیگ کس دگا بیت نا سہیگ، گون جننت چند درد منا چدا سنگ بدل بیت، وتا چمن جتا بباں نزانا ہچ نیک و بد، ترا چمن جتا بباں ادا بکن دمے بنال، دگے چتو نلوٹ ہچ ہمیں منی متا ہند بس، ہمیں منی جوانییں گمانگن دست بازین، کدی بچار کافرن کدی بچار نمازین، بیا رویں نو دل چداں نوکیں شاہرو